كانادادىكى ئاساسلىق ئۆكتىچى پارتىيە بولغان كونسېرۋاتىپلار پارتىيەسىنىڭ رەھبىرى ئوتۇل خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارشى ئىرقىي قىرغىنچىلىق قىلغانلىقىنى تەكىتلەپ، دۆلىتىنىڭ بۇنىڭغا يول قويماسلىقى كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئۇ بىرلەشمە ئاگېنتلىققا قىلغان سۆزىدە، باش مىنىستىر جاستىن ترۇدوغا چاقىرىق قىلىپ، ھۆكۈمەتنىڭ خەلقئارا ئولىمپىك كومىتېتىغا بېسىم ئىشلىتىپ، 2022-يىللىق قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى بېيجىڭدىن چىقىرىشى كېرەكلىكىنى ئېيتتى. خىتاينىڭ شەرقىي تۈركىستان رايونىدىكى 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرغا ئىرقىي قىرغىنچىلىق قىلغانلىقىنى ئوتتۇرىغا قويغان ئونتۇل، كانادا پوزىتسىيەسىنى بىلدۈرۈشى كېرەك. ئەمما بۇنى يالغۇز قىلىشىمىزنىڭ ھاجىتى يوق. بىز ئەڭ يېقىن ئىتتىپاقداشلىرىمىز بىلەن ھەمكارلىشىشىمىز كېرەك، دېدى. ئۇ يەنە خىتاينىڭ خوڭكوڭدا ساقچى دۆلىتىنى يولغا قويغانلىقىنى ۋە ئىككى كانادالىقنى خىتاي تۈرمىسىدە خالىغانچە تۇتۇپ تۇرغانلىقىنى تىلغا ئېلىپ، باش مىنىستىر ترۇدونىڭ خەلقئارا ئولىمپىك كومىتېتىغا بېسىم قىلىش قىلماسلىقى ياكى كانادالىق تەنھەرىكەتچىلەرنىڭ ئولىمپىك مۇسابىقىسىگە قاتنىشىدىغان، قاتناشمايدىغانلىقى ھەققىدە بايانات ئېلان قىلىشىنى تەلەپ قىلدى. ئىگىلىنىشىچە، ياپونىيە باش مىنىستىرى شوخىدې سۇگا ۋە ئەنگلىيە باش مىنىستىرى بورىس جونسون تۈنۈگۈن تېلېفونلاشقان بولۇپ، جۈمە كۈنى توردا ئۆتكۈزۈلىدىغان G7 رەھبەرلەر ئۇچرىشىشىدىن ئىلگىرى ئېلىپ بېرىلغان سۆھبەتتە ئىككىيلەن رايون ۋە خەلقئارالىق مەسىلىلەر توغرىسىدا پىكىر ئالماشتۇرغان. ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتىدا سۇگا بىلەن جونسوننىڭ خىتاي ۋىرۇسى ۋە كىلىمات ئۆزگىرىشىگە قارشى تۇرۇش قاتارلىق ساھەلەردە ئىككى تەرەپلىك ھەمكارلىقنى داۋاملاشتۇرۇش توغرىسىدا ئورتاق تونۇش ھاسىل قىلغانلىقى كۆرسىتىلدى. باياناتتا ئېيتىلىشىچە، ئىككىيلەن ئارمىيە دۆلەتنىڭ رەھبىرى ئاڭ سان سۇ كىنى نەزەربەند قىلغان بىرما ۋەزىيىتىگە بولغان ئەندىشىسىنى ئورتاقلاشقان. شۇنداقلا دېڭىز قىرغىقى مۇھاپىزەت ئەترىتىنىڭ قورال ئىشلىتىشىگە يول قويغان قانۇن ۋە شەرقىي تۈركىستان رايونىنىڭ ۋەزىيىتى توغرىسىدا مۇزاكىرە ئېلىپ بارغان. ئىگىلىنىشىچە، ئەنگلىيە باش مىنىستىرى بورىس جونسون ياپونىيەنىڭ خىتاي ۋىرۇسى سەۋەبلىك 2021-يىلغا كېچىكتۈرۈلگەن توكيو ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى ئۆتكۈزۈش تىرىشچانلىقىنى قوللىغان. ۋولكسۋاگېن، يەنى ئاممىباب شىركىتىنىڭ رەئىسى ھېربېرت دېئېس شىركىتىنىڭ خىتايدىكى زاۋۇتلىرىدا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى يۈز بەرگەنلىكى ھەققىدىكى ئەيىبلەشلەرنى رەت قىلدى. ئۇ گېرمانىيە گېزىتىگە قىلغان سۆزىدە، بىر شىركەت بولۇش سۈپىتى بىلەن ئۇلارنىڭ خىتايدىكى مەۋجۇتلۇقىنىڭ رايون خەلقى ئۈچۈن پايدىلىق ئىكەنلىكىنى بايان قىلىپ مۇنداق دېدى: «بىز زاپاس زاپچاس بىلەن تەمىنلىگۈچىلەرمۇ قۇل ئەمگىكىنى ئىشلەتمەيمىز. بىز بۇ جەھەتتە قەتئىي يوچۇق قالدۇرمايمىز. بىزنىڭ قىممەت قارىشىمىزنى شەرقىي تۈركىستاندا ئەڭ يۇقىرى سەۋىيەدە ساقلايمىز. بۇلار ئىشچىلارغا ۋەكىللىك قىلىش، كىشىلەرنىڭ ھوقۇقى، ئىجتىمائىي ۋە سودا ئۆلچىمى.» ژۇرنالىستلار بىرلەشمىسى ئۆتكەن يىلى نويابىردا خىتاينىڭ ئىچكى ھۆججىتىگە ئاساسەن، ئۇيغۇرلارنىڭ سىستېمىلىق مەجبۇرىي ئەمگەككە سېلىنغانلىقىنى ئاشكارىلىغانىدى. ياپونىيە قۇرۇقلۇق ئۆزىنى قوغداش قىسمىغا 2024-يىلغا بارغاندا ئۈچ تىرانسپورت پاراخوتى سەپلىنىپ، خىتاينىڭ ھەربىي ھەرىكەتچانلىقىغا قارىتا دۆلەتنىڭ غەربىي جەنۇبىدىكى ئاراللاردىكى ئەسكەرلەرنى كۈچەيتىدۇ. كيودو ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، يېڭى بىخەتەرلىك رايونلىرىدىكى ئىقتىدارىنى ئاشۇرۇش دائىرىسىدە تۇنجى قېتىم ياپونىيە قۇرۇقلۇق ئۆزىنى قوغداش قىسمىغا يەتكۈزۈلىدىغان پاراخوتلار غەربىي جەنۇبتىكى ئاراللارغا ئورۇنلاشقان ھەربىي قىسىملارنى قوللايدىكەن. بۇنىڭغا ئاساسەن، ئىشلەپچىقىرىلىدىغان ئۈچ توشۇغۇچى پاراخوت ئارقىلىق يىراق ئاراللارغا تەقسىم قىلىنغان ھەربىي قىسىملارغا ئوق-دورا، يېقىلغۇ ۋە يېمەكلىك تەمىنلىنىدۇ. دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقى 2022-يىلى مالىيە يىلى خامچوتىغا 2000 توننا ۋە 400 توننىلىق ئىككى توشۇش پاراخوتى ئىشلەپچىقىرىشقا مەبلەغ ئاجرىتىشنى مەقسەت قىلىدۇ. خىتاينىڭ خەينەن ئۆلكىسىدىكى سۇ ئامبىرىدا بىر يولۇچىلار پاراخوتىنىڭ ئۆرۈلۈپ كېتىشى نەتىجىسىدە بەش ئادەم ئۆلدى. خىتاي خەۋەر ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، بۇ يولۇچىلار پاراخوتى تۈنۈگۈن خەينەن ئۆلكىسىنىڭ سۇ ئامبىرىدا ئۆرۈلۈپ كەتكەن. كېمىدە 17 ئادەمنىڭ 12 نەپىرى ھايات قالغان، بەش كىشىنىڭ جەسىتى تېپىلغان. ئالاقىدار تارماقلار كېمىدە نورمىدىن كۆپ يولۇچىنىڭ بارلىقىنى ئېيتتى.